جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، اڄ اساں خصوصی پروگرام گھن کے حاضر تھئے ہیں اپݨی پاک فوج واسطے، پاک فوج دے انہاں شہید نوجواناں واسطے کہ جنہاں دی وجہ کر کے ساݙا ملک ہے اور ملک دے وچ جتنے وی سیکورٹی دے ادارے ہن، سب توں پہلے تے میں تمام کوں سلام پیش کرینا۔ پاک فوج کوں سلام اور پاک فوج دے تمام انہاں اداریاں کوں سلام جیڑھے ملک پاکستان دی حفاظت کریندن اور خاص طور تے دن پر رات بارڈراں دے اُتے اپݨی زندگی بسر کریندن۔ تاں ناظرین، اڄ اساں موجود ہیں مدینۃ الاولیاء ملتان شریف دے۔ شوبز دے لوگاں نال گفتگو کریسوں، آرٹسٹاں دے نال گفتگو کریسوں، ڈائریکٹراں دے نال گفتگو کریسوں اور ایں ٹائم میں موجود ہاں۔ جی ناظرین، ساݙے نال موجود ہن اسٹیج آرٹسٹ سنبل خان اور آپ دے نال گفتگو کرینے، آپ دے کول ڄاݨدے کہ پاک فوج اور شہیداں دے حوالے نال کیا فرمیسن۔ جی۔ جی بالکل، پاک آرمی زندہ باد اور آپ کے چینل کا بھی میں مبارکباد پیش کرتی ہوں کہ آپ ہر ایسے موقع پر آواز اٹھاتے ہیں اور ہر ایونٹ پہ آپ کوئی نہ کوئی ویڈیو ضرور